أبي كتم على تركب ملق قدماي بركي بيت تمهرت كوخو صباح زمهارو تمهارو أز حلف خلت عامتات كيد ممهر مستمهر بأمحرنيا قانق أبو منبارو أبي مجبات يسقمو كمزنا ورو بمجلس كافزي عامت جميرجن بأف مفتح قانق أبو ممهرم أبي مرداس أجم كمز تقالل لم تزاريبم قدما حزي بأمحرنيا نتمهرنا خازقنا كله بتقرنيا خوينو كتقرنيا دخل تقرنيا مهاريو تنوانق ممهرات نحجزوا دنها تعامي صبوا درجة دنهنا بتقرنيا ممهرنا لا نحنا صبوا درجة كنا بس نحجزنا بتقرنيا مهرنا تقرنيا ممهرنا بتعامي صبوا مرديتيا شو عين شو منين بتقرنيا بسخونة كعاق اشتي تمرتون قليلنا أنا تردنا يون قانق أنا سلزخونة سلنفولتون أتردنا وزي ممهران تابيت تمرتي بقانق أمحرنيا زنحة ممهر مستمهر أبي بقعة تمهارو صلوا كم زنورو يحبرم قدما حزي حدا نا محارة الليتات ياو أبز كتمازي تمهارو كي مهارو كي تخورو تقرنيا كي تمهارو بزول ترمس نيرويو بس نيرويو سلام يخونا النورا بيت مرت بخلتش 10 شعاتي مالتيو حزقنا ياو زي ناي TDF أبز كتماز كابلاتي كلنا بيت تمرت مسيزبون مرددا غيرنا انا اوچا ورل فيجن حغزنا ناي تمرت من نقناقينا غيرناتنا مسيزب تردادينا انا تقانقوا زل ياو تيزبغن بمولئنت بقى نحنا تغارينا بتغرينيا قانقوا بقانقوم كمهارن هوم بزي منم دردر يلناي بزل بكل بوردا درجاون تخايدو ببيت مرت درجاون اكايدنا انا مالتيو حازغن سوز مرددا بزغرنا يمسرت غن كلنا أبيات تمرتي بتجرينيا إن لامهر لا قدمنا تمهر وزنا ورق قانقان دحر زمت اللهم قانقان أفعل لا يسلز فترة أفتت تمرتون نايمرد عقمم مس تمهرهم تمايتهم كسرحو إهن مهن كبهالو عنك فتفت يروم يمالتي حيث ماليسهم من دجنا نفتي أفقان قوم تماليسهم بقانقا تجرينيا كمهارو كلون دجنا تمهرون نكيد ممهر مستمهر زعنك فوق دايلن تمهرون بقليلو بوجله بكيد ممهر مستمهر تقانقا بقول يردهم له مالتي تسرعته تمرتو ونسيو تي بقانقا تجرينيا ون سلازخونه تمهرون بقول يلو ناتردو استفلالي عيتاتهم يسرحون يفتونن يمزونن له مالتي رئيس ممهر ملك قدماي بركي بيت مرتي كوخو صباح ممهر حلف علمايوم زعمت كيدي ممهر مستمهر زحشان تخون صبت ممهر خفلي أبي مفتاح تخرج خبر اللي قبايلهم ناي ممهر كلاس صبت أقايتمنا له صبت زين دموخته أكل كله تحاوبيرو تساقمنا كفتح تجبره إحنا تساقم نهنا لا شيء منان أبز قربها جزء مسكرم 20 شعاتن نايوم وجونا ولد مفران قوي آخر كيننا أو زيل على خلتش ولادي أكيمنا تساقمتنا وون بوزح ترى لدينا هنا بس خالو ولادون تحاول تسوون أقول نخوينا بزبل إذا تعب خالي تبي تمتنا بس لزلنا وخال أي بركز نورو حسيت شيء تمهارو خنوم صوبنا أز عربا جديد مسيزي ترى لدينا داس كنسره